السلام عليكم ورحمة الله وبركاته داود يالكسو دوادا برامشك إغلن شو او هبين والبا حلقان وكلا إيه ساعدن اي نوسي توسح وذو غوضة سعنو حرونتا دحي آرتين وكولي إيهاي مقالة دا النيروبي دوعان برامشكنا دي مروالي بواحد لسعود تساني وا إغلن صالح ان برامشك إغلن شو وبرامج خاصتك فنك إيه سوغانتنا إنت حيسيسي إنت هستي إنت قبايدا إيه إنكستا أو مركاس isu soo diyaarsan waa inay fan host maado hadaba barnaamijka waxa igu martay England show oo studio ha igula sugan ee fanaaniinta daada yar yar ee WSB iyo FJ Habib soo dhawaada Adam Rona, thank you so much and aniga iyo saaxiibka WSB oo aad u faraxsanayna barnaamijka intan ka qayb qaato markay labaad oo aniga sanadkii 2017 kii maran maaday iyo caawa walaal saaxiibkay taa markii shakoobad waxa la isoo dhawaa wandaway igla wax salaamaya dhamaan shaqala TV ga markay igla wad mahan waa barnaamijka saddexaad aad galo hay xagee ka gash barnaamij la i qabtay STN may macnaha TV ga RTN banka hadlayna oh my god okay wandaway sida wanaagsan ee nolol soo dhaweeyay oo ku faraxsanahay mashallah baa maazintiin soo dhawaada FJ Habib hore ayaa halkan ugu aragteen oo barnaamij naga qayb qaatay WSB-na waa markii ugu horeysay ee dabcan barnaamijka England Show iyo TV-ga RTN aanu dabcan halkan u martin ugu yahay aad baan ugu faraxsanahay fanaaniintan markaas aan caawa halkan barnaamijka igala daadiin doonaan oo igala wada doonaan marka tan waa aneena staada macnaha ha WSB-na nisteeda waa hay markii WSB maxay tahay WSB dabcan waa magac basically sameynayo wax aniga aqbanaa shaqada hadda aan ku jiro shaqada fanka ha so it's like what's leena aniga magacayga waa isleedhiin de waa soo xawaabad soo daatanay wax diga waranta goormaad fanka ku soo biirtay fanka waxa ku soo biiray sanadkii tagay sanadkii 2013 ka ha bishii febraayo taariikh 2 ko soo biiray waa maalintii kugu horeysa soo heestay maalintii kugu horeysa studio galo maalintii febraayo taariikh 2 maanta sa kugu horeysa heestid baa studio aa galo maanka sa ugu horeysa heestigu horeysa aad ku timid ma xasustaa heestii wax xasustaa ha way heestadi ugu horeysay ma waxay ahayd mid aad dad leeyahay mise aad ugu leedahay aniga wax leela ma wadaago heesayga aniga qorto ko wax wali hadda la ii dhiibay ma arag haye oka heesaha kulli adaa iska leh heesad qadiim si tir leegi way mise marka tir aan hadda albumka labaad aa wadaa elbi korim soo ha sagaal sagaal heesood sagaal ka baad sameeyay ha laxanka aad saaray ha macnaa adaa erida sameeyay oo laxanka adiga saaray oo adaa qaaday oo waxaaga sagaal ka baad iska leh muusiga umbaa lagu sameeyay sawti wad aniga kulli iskooda jumleey muusiga ka warriyaa tumay muusiga waxa tumay macallin weyn oo bulshada Soomaaliyeed magac ku leh DJ Roba oka sagaa itum DJ Roba waxa ku tumay heesti ugu horeysay bal ii raqaad hest u horeysay waxay ahayd lugta DVD bi muusigana ila deel dhaxda dhaqaj deeshana ila deel bilane ila deel oo no ila deel waa tahay war way ahayd bal heesti cayni de mar hadaabad adigu inaan ku sii socdo oo ku sii waweydiyo ma ahay mar hadaad adigu aad leedahay laxanki leedahay oo wixii leedahay oo waxaagi oo dhan oo codkaagi oo dhan oo adduunyadii oo dhan adigu aad si leedahay 2017 kii isku keenay wallahi bal 2017 kii haddana waxaan joognaa 2018 kii maxaa differentiyo intii aan kala maqnay ee sanadkii hore sanadkan ku dhaxeeya wallahi iglana waxyaalo badan baan arkay oo mutaqaana ay qabsoomay degdaasha waxa aan xamra aan shoo ku soo qabnay ilaa kismaaya aan waxyaalo badan oo qabsoomeen heesooyin wadaniyaal ah dhacdooyin imtixaan ah ay sheegeen la soo imtixaan ay sheegeen oo bis imtixaan event ay adduunyo dhan baad soo kala kacay adduunyo ma soo kala kacay heesooyin badan soo saarnay youtube waa buuxa hay waxaad iga warantaa ka waran dhinaca fankaagii maxaa maxaytay wa safar badan baad gashaa waa ku ogahay dhinaca fankan ka hadlaya halku barheerkii xeerkii buu imka taagan yahay walaahi xu taagan yahay heer deeb jirku waxaan u qirwaa ma fahantay laba jirkii xalashay noo qirwaayo FJ Habib taas ku haayo aan noogu faraxsanahay aad noogu faraxsanahay yaani maga xad waxaan ku urto 2017 kii uu taagnaa moqtay uu taagnaa oo markaa waa taagnaa 2018 ku waxaan leedahay ilaa ciyaaladii baa waxaan ku qirway walaahi dugsiga xataa ma aadan ma fahantay dugsiga xataa ma aadan iskuulada xataa ma aadan waxa weeye heesay xataa waxfdiyeen
أنا أول فرح سنة شمال متقن أنا راب متقن يعني ما كعاجي ما حكرتو توصل 18 باب الله قرحو إلا عيال دي بس كل دي قرح حيوان 17 كي لما تكيسي لا 18 حوي هودي لا أنا أول فرح سنة عيالك حافظة وحين يبي عيالك حافظة عورة كودي وحوي ويقفانان وحوي إشجعين وإتاجر سنين أنا أول فرح سنة معنا ما أنت مش إتاجر سنين لما أنت عيالك حافظة ملك سيجوان وارد عيالك حافظة عدي عن معناها أنا كده عيالك حافظة معناها هي دوحة ويدا اللي يرضم يا اللي يرضم هال فايف عيالك حافظة شنجيرك إلا الله وطني شنجيرك وحاو عيالك حافظة واي ما معناها يدي قيسة عيالك إن حيث الحافظة إن عيالك إذا مسوى عيالك إذا سومالي إنت اللي يرضم واي اللي يرضم عيالك حافظة ومتقنا وأفسوق you know أوكي وحاوي ملك عيالك حافظة وحاوي everybody ومتقنا ملك اللي يرضم ها بعيالك حافظة الله ملك ما شاء الله ما شاء الله ورني وحونا كسم بعد كارلسا واحد يجا ورنتها marka magacaagi madaba oo 2018 halka ay imiday hadda ma isleedahay NF aw hadal lagu qaado oo aad dimitid magacaagu ka tagtay sas ma isleedahay macna ah walaal horta iglanay horta magac waan leeyahay maanta xaq raabka magac umtaqana leeyahay maanta alxamdulillaah waxa way nirubde ana umtaqana de Kenya baad u haystay Kenya baad ha wa soo struggling maanta waqtiga uu soo qaatina halka gaano 3-4 sano hor aan bilownay barnaamijkan and أفضل متقانة وحاولنا كسر وحوس سمينا يسوي متقانة إنه كاميرا داليو. and وقت إيو قادتي and ضبنا قرب كيسو يستعجي you know like شو قرب قبتين. يعني أنا ضمنت هير كا عروري أي كوسا سن ناتسوجر تقول بسوجر. ضبنا بمتقانة يسوي قرب يسوي قرب يستعجي. مركب حالا يمانت دي دمشي لا يكبر يا يا دان دينتنا مقع وقتي يا دان نولا ينوان هيستعمل قعيبي. ما يروح ويا نرت دمشي وابا يا. لكن مقعامين آه مقعامين مقعنا وانت ولينا هاي وحنا ليه هاي سو مالو ده أدبات رابكو تايجر تا سيور ما إن رابكو هذا كمان أنا هو حنا دريكور كوكوتش بس عروري كوكوس صيام وقايبت الرابك والراب قاعد سان كل هذا كيسه ما ترى فنانين كلا الراب وطنك كصباح هاي والله هذا ويز بيقرب كيف فديا إن وعاد شو دوين هيا إن واحد شو قدرني رأمت خنا إيش خير جرين وهذا يلف في مجلة شو كان إن تقولوا لي كسب شقي سوته ما يواصح حد وح ويان مكتئب هنا دول وترى لكن هل وح بكر أبود مكتئب كله ها مرك كيد متقارن لا يرد أنا يتغيرن ينول هذا ها وار أنا يتغيرن أنا هنا تغيروا ده محكون قريبة وها رام بس كده في الأدلة اللي يتغيرن به وحن لو يتغيرن لو قدر كيسين الوقت كامل وما يمكن كلمة ده ما أدركت مرك عاد لو يتغيري دنيا دي عيال دي سصيان معناها وحتى دنيا ده هلك إيجارس وهم هاد عني ما قاعدين حود أسوق علي كلمة ده أقول بدن مرك عاد سقيد مريسي لو قدر هذا محاكم ده والله هرتا مالك استوى حالك مع ماما سوى بعض الله ده هيسا إف جيم يا خوف الله حلي ها نمر كهوا نسوي هلاي وحقو بعهن هاي ينام تقول نوقي ما تزوج مرتق أنه عنو جني يلا بس حلا ينو لايك أنا أرك تد يعني هيسا يقول قروايا تاسا يلا يابك بنداني ما مو ده مرسى قبنا هيسا ما أنا هالشيء كذا أنت كتكت ما مو يمكن بيجي حافظة ها ويا قانا يالك حافظة رين يروح بحوي مالك تقول مرتق الله يقول سميا سيدا ضبع سيدا ضبع قرر جاي قرر ما كود مثلا عنتك عنتدو فريستي تاريخ المدعين بالله ده هاي. ما يقولي واحد كنا معنا لكن ويدعى معنا واحد عوام معنا. معنا هواكو فهمي إن معلوم ربما مو ينكي حتى كل تلف وكل صدرين كل يوركالني يوم كنت يسين ما لكن ما حكى لي سوق مركات شو بتيد عاد السوق عاد جاي. سوق مركات شو جو حيلا يقولوا يا بطن حواي هذا صاحبي ولا سعداء ما قارين كصدقنا موضة مرينا حافظنا وجوري سأل كنت يسأل لا كوا FG وكا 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 لا وكا FG ده ينفعل. واو مجالدي بس عصام حن كل كودي مع الأدوم بده مطوين كوتانا معنا وحوي هسانا قدرت نادا أنا أفرح سناي هذا أفرح سناي لا دونتي ما خاطي كتاعنا واحد يشك تاع مركي كسلامة ينحلو ولا هذا واحد لين رنت بدنا نحوي قال يا صراعا أنا أركين ده بركي ربح يا كوتامنا يو سحب شيء تاعي حالتك ورن صور ملك اللي كرتامي السلام يسا مع هلا بن بعد عن اللي ناي هلا كمش كين كلو قايب تصور هذا إيجا ورني والله حوا صورة وتشيلان ولا يلا جلان أنا أوفر حسنة معناها ما أنت إياها هالك إيجارسيين وكا أول أول هذا أوفر حسنة ني والله بالله تلو هرت كرسون دوا واحد تشيل سيونكس سيدا هالك أكو قاعدين أنا أنا وأكو فرح سنة هاي وده هذا هذا مصاع الدولين ما ب هالك ما بينا أكو كلنا هذا هم ما سنتي كلنا فهمتي مركا إف تي حبيبو فنان كده كان يمحيت رابكا كينيا أضبا وما هتصنطاي ولا لي يقولي بكرسوني ده يقولي ب ما قاعد يقولي بهالك قد قادي كل أي هاي بان كل هروس صعو تبدأ المجرتو مجرتو ولا ما صان كنا صلنا هذا بقى أفتح بعد ده ربعنا صور ولا على سرد وادو مركلة FJ حبيب وركي سي أطا فترة وينسي إلى واحد كوري محبوب مدافن بلا دقيقة ورا الكيس لما رسام فانك كور الكيس لما رسام
والله هادو حامر يا ميل معركة هاي ما أنت أديه كرو ما كل لابن كرتيد ميل هذا هاي ما أنت مش الله مش هو ناكسن أديه كرو ريدا دي هل كانت تلعب ده هل كان يكو عن تاعي كو ويجرتي حلي وقت كيد إنا هرؤس عدا لكن هادو حتى عنا هاي هير فانس كيج ميل والبانيك عليه هاي سوشيال ميديا إكسور هذيان سوشيال ميديا هم حد استعمالها بكي أنا جي بحاول استعمال إنستغرام كا سناب شات كا يو فيسبوك تويتر ولي ما نقارن سفلا هاي أنت سدح ده سأل لدود ليقول صور هاعو ليقول صور حريرو ما أركت هاي أنا أقاضي إنا ما أركت هاي أصحاب أي شيء أو ما أنت ضد أنا واحد أصب إيجي سوقايو أو له نكي ويز أها ما أنت محسو كردي محاسس صوص هذا أنا حريرك أقو بدن محيتي إنتي اللي حكي لا صدق لا أعرف ذوت كلا على صور حريرك أقو بدن دبعا سو ما له فيسبوك أقو بدن تاعي لكن دتك كيني جو إنستغرام كي بدن عدتك يقول صور حريران إنستغرام كا حكومة ريا إنستغرام كي جهت أكون كاني تأكون هرواي لكن سدان أم بدن وادي 15K 15K بدن ساعة هاي وكا طبعاً إن اللي يقصوا مسجدي أننا مسجدي أكل شيء. مركع أدوات هاي وادوات في عصام. مركع سوقي ذا مريسيد. حتى أفتح حبيب حلم مركع سوقي ذا مريس كذا فأدونت موتي دي بعد هذا. صلاً إيه تاجا. هذا هو حقيقة ورنتا. مركع بلطات كشعبية ذا مركع سيد مركع ودريق مريسيد. شبعي دهرت طبعاً وحاي مركع أيضا إحسامين أكويا النساء. مش أيضا مركع أيضا لقى حسين هذا. ما دام أنا وقت دير أكسي جود جرن حدا نو حدا عدا ما نمرك قاركود إنا أسدها how far you have you gone إنا أسدها إلا حير دنكى أدقارتي قرما بدنا قاقضي الدنيا ذنب دافتي ها قرما إني لقوه أو أدقارتي هي ما فهمناه ما أنت مرك رمت لقى هذا موسيقى سومالي مرك لده لعك كم هذا جنو سيدي بلاك أمريكانس أوكلا لاتينوس أوكلا حسو بليون قارم ما قبنا لكن نحن سمعنا صحفيد ما قعنا وكبرنا مرك وحان اسمها دبعا نوي قارتي وقت تجي ما أنت أتكون مثلا لهيد ما قعدا إيه هكرا زين لها ها لو عزين لها بيكوس أنا جيت كمرأة لده هاي ويز أدمي ها براد نيو وقت تجارا نيو ما شاء الله براد أنا كم قرنين وهاي برشون أكسن براد مش أيد اللي سكبرتو هدي أي نقطة واحد يجور أنت حق دمر كي يجور حق هبلها يجور هبلها هرت هبله هبلها أنا هبل قالوي واحد أركيسها أنا في أفريقيا جوا قارها نيروبي وارهم إن جوكتو من صار وكسود هيسو أنا هسه هذا ما هن واحد كلمة بدقيستو طبعا قف كاس ماشي جوجو وح أنا أصوب بدقي أما ما أركتها اللي كرو قف كان وحان وكور راعي هستاد وحان كل دقيستا معناها هدو مر بفربضن باوحي كالا صوحي لنا عالم كو يعني تلفنا دا اسنافة معناها ها ألا ذهب اوكي باوحان وحان كل خاتي بدون كالا قبشو حاسم ليه هاي أنا بحاسم ليه هي حاسم ليه منا أملينا إنا مردو قرسنا بكوس إنا يرحا ولي مجيرتاي ها شقدي دي امسا ترتا دادانا دبعان إنا وحاي أني وحكلو أكاجل ولا نبى موقف بوليها. واصحي وحن كل إدا ده يمسي ترتبه وحن ربعنا عن أوجا ده وحه. ده. ما ده وادير توتر صلا ده هني قرنية ذا يقرنية ذا نور ما بيجورسن كربانو قو. هذا يمسي وقياسه. يا. يمسي وقياسه. ورايستو. طيب هي تبي برامج كيان سو. مكرفونك يقدر يبلينا كان فنان كان وحن كورو وسبي إيه وذا صاصو قلي. waxaan ku wareey fanka maxaa ku dhaliyay aad gashid fanka fanku waxa ugu dhaliyay de inaa dadka u sheego wax maskaxdeedu ku jiro ko family-gina fanaaniin ha mise adaba iska yimi may he family iyo arno ma ku jiro family-ga anaga dhaxal uma lihi ha dhaxal iska daay I don't think in a قبل كسر جيد إنه فنان جرو. هاي. هذا هرقت كل راتي. أنا بحكي ده شيء. مقال حدود من ديرو. هاي من ديرو تاميا. هاي. كسر كل شيء. هل كان حكوا برتاي.
طبعاً وحي هيد ريا أسو ودي إلا يو هاي سكول وحقفي دهي مي هين فنان نقو أما هس أكو دي أما سان أكو في عنتاي ولي يقف كلمان تشان ريا أنا أم أكو ريا دي هيد وأني قو سكولة أدي جري حتى مر أن هدي نقطو هل هس هل هس حتى أتقادد معناها وابد خاطو ويكو هيرك الشيء ما حافهم يقول أمرك يركنه ده هيسية أقول لي أقبضنا وإسكجران أقبضه لكن وحن أجوجي ما يهن أوكي يا كافن غري أم حتي فنك كاف فنك أرت أصحاب وحين أصحاب ودين ما ينسوا عدان سينو أجنها نبنا مو كتير سنة هاي أقول لي شقدو أنا جو هذا أنا وذا تدبع عم بدن كديبتي تدبع قرب يقصي هل كان أنك سلام يا جروب كي كل مس قاستن أبتقى هل كان أنك سلام يا ودد نيروبي يعني كواحد عصاكو قرب سيسي وين من كان كقرب سيسا ما شاء الله أتبع ما تطلع مثل الفنك وتشوتشيني سمسو تسكسي ودس ما أنا ما هي أنا جو هذا أرضي أنا جو يا فنكي ودا طبعا هدي كل جد أردك تأدمي أنا طبعا وبعشر ذي دي يو حين قني سهيس هي معنا متشوتشيني معنا هيدو متشوتشيني متشوتشيني هل كيس ليه ده هي إنك جاد قفت كده تامتر وتر قف كاسن ربعين عن لجاد وهل كاس مركان شو أوكي بعنا هاي يعني فنان تعانك دونك سمعنا ها ويجران إنسبيريشن موسيشن إسي وجرا لكني mine is different كي هو الدنيا هاي هيرو حارو إنك جارو فنكا قف أنا بانكوري أو فنان أو لي غر مثل هذا هل كاس قف كاس مركات جادد أوكي بعطاي أما سومالي هالنقطة أما أكفان سنة but in Somali industry فنكا ماي سومالي ما هن ويجران لكن فنان إنسبير جري وجرا لكن سومالي ما هن أوكي أنا يوحات أجرا 50 سنت متقن fifty cent inspiration كي جوا. أنا 50 cent هالك أو قارئ أت قال دكتا. سومالي ده ما هو ده كي ما حد بتصدق شيء قبستي. Five years to come حاربة. Music band أنا قال لي هم قاعد يدكسوا عنا يو مقاعد يدكوا فن disgrace ما يو يو فنانين أنا ما ركتا سوق سوق جيلنا يو مقاعد يدكسوا عدان إنه كسوعته. معني كوحينا سمي صدرت إن شاء الله. هذا وين. وروحنا الباتها وروحنا كل وروحنا الفريدة طيبة وعطيات بقى وما تنسى هاي أنا جرنا كوفة رح سنة هاي إنا شغله افتح حبيبي جودي ميكروفونك كل قبيه تنبأ برامج كي نسوق قرني إن افتح حبيبي ده هذا كوما نقر معي أو هل كاد قردي هذا الكم تشرو إن فنانين تير صوب حي سمح الله الله هيد إن ولا أرتفنكو إن ما هن واحد إزيا ما حد بير معه إن مركز بلابي شد وحيلا بمنطقنا على كل مساء فاميلي حق فاميلي جا جاب حنا على كل ما ينفعنت أبوان حمى على كل ما يعني قفنا أبوان هين بمنطقنا بس كهاد جاية مركو حلا هيد قف كي هيك سجى سجى معنا وح سو وضع إنه خدنا بيو حبيبي نجوا جن معنا هاس كوضع هوس شو وضع ويوه هاجي دي أنا قد ديوتا سمالي أنت بمسكية قانون وحيوية قانون نان كوح عن السن شيء حد جاي سيل ده وبرامج كذا بلوني een ku dhawaad 3 sano kor een feeling markaa ma wax la bilaabay in ana keenay inuu dhaho inaan dhahno waxaas waxa san bilaabayna ee dhawl yar wax ma wada qabsana war een ninka sanad ee hayu dhahay ha iyo talentigiisa iyo talentigiisa ha ninka sanad meeshi mutaqana meeshi ilaahay u qoro kaga haray meesha war een aniguna de yarantii la hadda iska jeclaa inaan mutaqana fanka iska dhex jiro een hadii ka tigeen ama ay ka hareen aniga tii ma ahna ka haro waayo isku mid maneeyo shan dafar ilaa moos min een marka waxa la yahay dhalinyarada Soomaaliyeed raabka la xujiyo sideedaba raabka la xujiyo ma ahna maanta mugtay fanka Soomaali mugtay markii loo fanka Soomaa waa hal een waa hal dhal un de fanaan tusu isla adigu jira fanaan Soomaali astra heer keenid gaadid aniga wallahi ha waa kuma aniga waxaan taageeraa horta fanaaniinta Soomaaliyeed waxaan taageeraa raabarka walaalkii shiina khiyar oo markasta isagu dhirigeliya een ilka casi ma walaal isna markasi dhir galay degree that's my three role models why and blow in waxa way iyagu ma kala kaashado you know
marka iyaga waxa weeye halkaas iyo ragaas aad adiga aad leedahay halkaas inaan isgaray dugriyo iyo ragaas ah weeyay suurta gashay intan mtaqana waxa waye way suurta gashay inaan la kulmo you know like aan la hadlo la shakeysto iyagu laftigooda mtaqana ay wacyi geliyaan ee sheegeen waanadoodi baan ka soo gaar laftigeygu ma sha Allah fanaaniintii hore ee waweynayd ee fanaaniinteena Soomaaliya ka war een walaal waxa aaminsanahay horta fanaaniintii hore waxa aaminsanahay inay dhahan xasan aan soo daran aaminsanahay een فرانتو مركن وحا امسنا هاي مغول امسنا انت انت كنت بسنا وحا امسنا هاي معناها مخيت اد شعشو ايت سي توس اد تاغر ها انت تاغر ها يو نو لايك اون هي سودو كو يو نو اريدي قاب كو قاديان فرانتو كلا وحا ويدي كلي واو تاغرا يو نو لايك قف ما انت متقنا برنامج لي ماادو برنامج او قد مو انت تاغرا ما شاء الله اد بو ما سنت هاي ان ما جرى قف خاص ورك عاوك سلاميسا سلاميسا هلكن سكل يا لابدي فاميلي فاميلي توصل انت مكتاي si qof khaas ku go'od leedahay qofkaasi gaar ah RTM baan ugu soo fariisay barnaamijka English show specify person internet salaam no harwa family-keyga ina salaamo halkan waxa ka salaamaya is gaar the family first aid hodan sadam is gaar them halkan in ka salaamaya asxaabta walla falaa wa sax iyo isla garanaynta iyo dhamaan asxaabta fans-keyga dhamaan inta taageerto inta muuqayge muqalkayga taqaano salaamiya inta salaamisa ma sha Allah wax ku hadhi mi jiraan oo caawa aad leedahay RTM ka sheegaya dabcan dadkii aniga itaageerayay ii taagnaa habeen imaan idigaysay may koowa soo salaantay kulligooday hadii aan salaami ay salaantayda ay gudoomeen dabcan waxa dhig kara nooma wax kale maanta oo aan RTM ka sheekro ilaahay abuurtay ma jirto taas iga badan dadkii ee u dhig